مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کناں، چونکہ ما کیچ ءِ صورتحال ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ اتیں، تو اے گڈی سیگمنٹ ءَ ما گپ ءُ تران کنیں، انچو کہ بلاول بھٹو زرداری صاحب کہ استیں، آئی گوشگ ہمیش انت کہ کوہنیں سیاستدان کہ استیں، سیاست ءَ چہ دستکش بہ باں ءُ لوگا بہ ننداں، پمیشکا ورنائیں نسل کہ استیں، آ سیاست ءَ دستا بزوری ءُ ملک ءِ دیمروی ءَ اہمیں کردارے ادا کت کن۔ ایشی ءِ رد عمل ما دیستیں کہ نون لیگ ءِ نیمگ ءَ ہم ایشی ءِ رد عمل اتکا، فضل الرحمان صاحب ہم ایشی ءِ رد عمل داتا، بلے گوستگیں روچا زرداری صاحب ءَ یک نجی ٹی وی چینلے ءَ انٹرویو داتگ ات تو آئی ءَ بلاول ءِ بیانیہ کہ استیں آ نگیٹ کتگ ءَ یا رد کتگ ءَ، تو آئی ءِ گوشگ ہمیش انت کہ بوت کن بلاول کہ استیں آ سیاسی حوالہ ءَ بازیں چیز زان، بلے تجربہ باز ضروری۔ سینئر صحافی تجزیہ کار سعید سربازی صاحب، کراچی پریس کلب ءِ صدر، مئے گوں مڑاداری کنگ ءَ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سعید سربازی صاحب۔ وعلیکم السلام۔ سعید صاحب، باز تئی منتواریں، تو وھد کشتہ مئے مراگش ءَ ہوار ئے۔ ما گپ ءُ تران کنگ ءَ ایں، چونکہ بلاول بھٹو زرداری صاحب ءِ گوشگ ہمیش انت کہ کوہنیں سیاستدان کہ استیں آ ریٹائرمنٹ بزوراں یا سیاست ءَ چہ دستکش بہ باں، او آہاں باز وھد ءَ سیاست کتہ، ملک ءِ حالات بدل کت نہ کتگاں۔ تو زرداری صاحب ہم ایشی رد عمل ءَ بلاول بھٹو صاحب ءِ اے اسٹیٹمنٹ کہ استیں، آئی ءِ بیانیہ آ وڑا نہ منتاں، چونکہ مولانا فضل الرحمان صاحب ءَ نون لیگ ءَ۔ تو شما چے سرپد بے کہ بلاول بھٹو صاحب کجام تناظر ءَ آئی ءَ اے بیانیہ زرتا؟ بچار، بلاول ءِ وتی یک رائے بیتگا، چونکہ آ جو استے، زیادہ تر جو استے نوجوان ہیں، لیکن ہلو؟ آواز پیداک ایں سر، گپ کن۔ آواز پیداک ایں سر؟ جی ہو۔ تو بلاول ءِ منی خیال ءَ اے جو مختلف مردم آں، جو مختلف مردمانی گوں ما گپ جتا، آ گوشی ہو سکتا ہے یہ سیاسی نورا کشتی۔ بیسیکلی بچار، بیسیکلی ما اگر بلوچستان ءِ ٹرائبل سوسائٹی ءَ بچارے یا سندھ ءِ وڈیرا سسٹم ءَ بچارے، تو اودا مارا جاک ہے کہ یک پتے جو استے کوئی کجام پارٹی ءِ توکا، پدا یہ چک جو استے کجام پارٹی ءِ توکا، برات کجام پارٹی ءِ توکا۔ لیکن فیصلہ جو استے آ جو سربراہ ءِ لوگ ءِ آ کنتے۔ تو ما نہ سمجھاں کہ ایشی ءَ جو استے بلاول اور آئی ءَ صاف صاف زرداری ءَ گوشتہ کہ بلاول ءَ ٹکٹ ہم دیاں۔ تو اے بظاہر تو یک سلپ آف، چنتی ہما زبان ءِ کوئی آئی ءِ گپ دراتکا بلاول ءِ، آئی ءَ چی ما ایشی ءَ انچو سیریس نہ سمجھاں۔ ما سمجھاں کہ دوئیں آن بورڈ آں، لیکن میڈیا، چونکہ میڈیا ءِ تو ڈسکشن دیا گیا، ظاہر ہے ڈسکشن بھی کہ جب بلاول ءَ یک اسٹیٹمنٹ دات کہ نوجوانانی اور زرداری صاحب ءَ، اور اے گپ بالکل زرداری صاحب ءِ صحیح ہے کہ ایکسپیرینس اے ملک ءِ توکا اکاؤنٹ کنتے۔ جذبات اور جذباتی نعرہ جو استے فی الحال تو جو استے، لیکن اے ملک ءِ جو ڈائنامکس ہے، اے ملک ءِ جو سیاست ہے، آئی ءَ زرداری بہتر سمجھی بجائے بلاول ءِ۔ ٹھیک ہے، لیکن سعید صاحب، شما سرپد نہ کہ بلاول ءِ اے جو بیانیہ ہیں یا کوہنیں سیاستدانانی حوالہ، آئی ءِ بیانیہ وتی جاگہ، بلے شما سرپد نہ بے کہ ہمے سیاستداناں ایشاں باز تجربہ کتا، ہر بار وتی پارٹی ءِ صدر وت جوڑ باں، ایم وزارت کہ استاں، ایم عہدہ استاں، ہمیشاں گوناں یا پرائم منسٹرشپ بہ بی، ایم وزارت بہ باں۔ تو شما سرپد نہ بے کہ یک تجربہ کنگ بہ بی، اے جو استیں بیک فٹ ءَ بہ باں یا قیادت کہ استیں نوجواناں دیگ بہ بی، بوت کہ ملک ءَ یک چینجے کہ۔ گپ صحیح ہے، بچار، ادا پاکستان پیپلز پارٹی ءِ توکا ما سمجھاں کہ فرحت اللہ بابر ءَ تو اگر بچارے، اگر تو بچارے رضا ربانی ءَ، تو بازیں مردمے ہستاں جو باقاعدہ جو استے وتی اظہار رائے کرنت، لیکن آ پارٹی ءِ توکا یعنی فیصلہ امپلیمنٹ نہ باں۔ اچھا، بلاول ءِ ما ترا یک ایکسکلوسیو، مطلب، چیزے بگوشاں کہ چیزے روچ پیسرا جب زرداری صاحب کندھا ءَ اتک تو ادا باقاعدہ بلاول صاحب ءَ جو ہما اسٹیبلشمنٹ ءِ چیزے حلقہ ہستاں ناراض کتگ اتاں بازیں چیزانی سرا۔ تو زرداری ءَ وتی دورہ ملتوی کت اور پاکستان ءَ آتک اور تاکہ ہما جو اسٹیبلشمنٹ ءِ گونا ہما جو ڈسپیوٹ بیتگ اتاں بلاول ءِ چیزے ہبراں چہ یا چیزاں چہ، تو آئی ءَ کوشش کو کہ ما اسٹیبلشمنٹ ءِ گونا جو استے آ چیزانا ریزالو بکناں جو بلاول بھٹو ءَ جو استے کتگ اتاں۔ بلاول تو گپ جاں، لیکن الٹیمیٹ جو فیصلہ ہستاں یا الٹیمیٹ جو ڈیسیژن ہستاں، زرداری ءِ گا۔ ٹھیک ہے، سعید صاحب، تئی گپ بالکل راست ایں، بلے اے بیان، اسٹیٹمنٹ کہ استیں زرداری صاحب ءِ گیں، تو آئی گوشگ ہمیش کہ بلاول کہ استیں تعلیم یافتہ، ایجوکیٹڈ، بلے آ جو استیں جوانیں وڑیا ٹرینڈ نہیں، آئی ءَ ناتجربہ کاریں۔ تو آ تربیت یافتہ نہ ایں۔ تو شما چے سرپد بے کہ اسٹیٹمنٹ ایں، اے بیان ایں زرداری صاحب ءِ، تو اے بلاول بھٹو زرداری صاحب اور آصف علی زرداری صاحب، اے دو یکیں پیج سرا ایں، آصف زرداری صاحب کہ ہستیں نلوٹی کہ آ جماعت کہ ہستیں نون لیگ ایں، مولانا فضل الرحمان صاحب ایں، آ مارا چی دور بباں یا دلگران بباں، بوت کاں آؤکیں وھداں پدا مارا اتحادے جوڑ کنگ کپت، تو پمیشکا اے وڑیں اسٹیٹمنٹ دیگا ایں یا ایشی ءِ وجوہات دگہ بوت کناں؟ بچار، اے وقت ءِ توکا جب بھی ما چارے الیکشن باں، بازیں چیزے دیما کایاں۔ ایم کیو ایم ءَ تو بچار یا بلاول ءَ بچار، یک دگرے خلاف بیان دیاں، لیکن جب الیکشن باں، آئی ءَ چہ رند ما گندے کہ شا پدا ما کولیشن پارٹنر آں، پدا اور ما ہمے طرح ہمے گوشاں کہ اے جو لفاظی یا جنگ اے، الیکشن ءِ رند جو است پیپلز پارٹی اور نون لیگ اور جے یو آئی یک باں۔ شانی بقائی شامل اے، اے الیکشن اسٹریٹجی وتی ووٹ بینک ءَ مضبوط کنگ ءِ واسطہ یا پبلک ءَ وتی نیمگا کہ بچار بلاول ءَ جو است یک اسٹینڈ زور زرداری ءِ خلاف اور بلاول جو سب یک گپ جنگ ءَ، بلاول جو است اسٹینڈ گرگ ءَ۔ اناں سر، اے بتی نہ کاں، درو فیصلہ نہ زرداری کاں، چونکہ زرداری ہی لیڈ کنگ ءَ چیزانی توکا۔ اے مئی واسطہ خبرے وا، مئی واسطہ ایک ڈیبیٹ یا، مئی واسطہ ایک ڈسکشن یا، لیکن الٹیمیٹلی جو است نا فیصلہ آ زرداری کنتے۔ اودا انی بھی شما بچارے کہ زرداری جو است، مردم زرداری ءِ گونا ملگ آیا، زرداری ءِ گونا اگر پارٹی جوائن بھی کنگ آیا تو وہ زرداری ءِ تھرو کنگ آیا۔ بلاول ءِ تھرو شمارا نہ ملگ ءَ کہ کسی ءَ جو است، ایون تو بلوچستان ءَ بچارے، بلوچستان ءَ جو است، ہمینچو مردمان ءَ اگر جوائن کتا پیپلز پارٹی ءَ، بلاول ضرور نشتا آ میٹنگ ءِ توکا یا، لیکن مین مردم زرداری فیصلہ کنوکے۔ ٹھیک ہے، لیکن سید سربازی صاحب، یک اہمیں اسٹیٹمنٹ یا انٹرویو ءِ تہا زرداری صاحب ءِ تو آئی گوشگ ہمیش ایں کہ اگاں عمران خان ءِ خلاف ءَ ما یک جاگہ مہ بوتیں، اے تحریک عدم اعتماد میاورتیں تو عمران خان کہ ہستیں 2028 ءَ وزیر اعظم انگت ءَ بوتگ ءَ یا 2023 ءَ الیکشن بوتگ اتاں یا 24 ءَ، پرچا کہ جنرل فیض حمید کہ ہستیں آئی آرمی چیف جوڑ کتگ ءَ، تو آ 2028 ءَ تک آئی ءِ اقتدار کہ ہستیں شتگ ءَ۔ تو اے درستیں گیم کہ ہستیں یا ما گندیں کہ 2022 ءَ تحریک عدم اعتماد آرگ بوتا، زرداری صاحب یک اہمیں پلیئرے بوتا، آئی سیاسی جماعت یکجاہ کتگاں، بازیں جاگہاں آئی قربانی داتا، انچو کہ سندھ ءِ گورنر شپ آئی ءَ ایم کیو ایم ءَ داتا، پرائم منسٹر شپ شہباز شریف صاحب ءَ داتا۔ تو اے درستیں ایفرٹ یا کوشش سیاسی حوالہ زرداری صاحب ءَ کتگاں، بلے ایشی ءِ باوجود کہ ہستیں یک آئسولیشنے اتکا نون لیگ، جے یو آئی اور پیپلز پارٹی ءِ درمیان ءَ۔ شما چے سرپد بے کہ چے وجہ ایں اگاں آئی ءَ کنٹینیو بوتیں، عمران خان صاحب، درستیں معاملات کہ ہستاں یا مسئلہ کہ ہستاں نون لیگ ءِ واسطہ جوڑ بوتگ اتاں، نواز شریف ہم وت نہ بوتگا، بازیں کیسز کہ ہستاں، شہباز شریف ءَ نون لیگ ءِ دگہ رہنمانی، مولانا فضل الرحمان صاحب باز ٹارگٹ کتا عمران خان صاحب ءَ، بلے ایشی ءِ باوجود کہ ہستیں آئسولیشن چہ پیم بوتگ، ایشی شما چون چارے؟ بچار، باز اہمیں سوال ہے تو کتا کہ پاکستان پیپلز پارٹی ءَ یا زرداری ءَ یک بلاول بھٹو پیش کت کہ پرائم منسٹر ہے۔ شما چارت کہ آئی ءَ پیش کت کہ بلاول بھٹو جو ہستے پرائم منسٹر کینڈیڈیٹ ہے اور ملک ءِ توکا اور باقاعدہ پاکستان پیپلز پارٹی ءِ شما کمپین چارت یا موومنٹ چارت، خاص کر بلوچستان ءَ باپ پارٹی ءَ شما چارت کہ باپ پارٹی ءَ چہ بازیں مردمے جو ہستے پیپلز پارٹی ءِ توکا آتکاں، شمولیت کتے اور بازیں مردمے پدا آئی ءَ چہ رند سدرن پنجاب ءَ، سدرن پنجاب ءَ بھی پاکستان پیپلز پارٹی ءَ بازیں، لیکن اے جو اسٹیبلشمنٹ ءِ گونا جو یک نقطہ ءَ آت، اودا نون لیگ ءَ ما سمجھا کہ زیادہ وتی نیمگا گین کو کہ اودا جو ہستے، اودا آئی ءَ وتی پلہ باری بیت اسٹیبلشمنٹ ءِ نیمگا اور زرداری باقاعدہ تو دیت کہ پیپلز پارٹی دارگ بیت۔ ہما باپ پارٹی ءِ مردم روگ ءَ تا آیانا بھی داشت اور سدرن پنجاب ءَ بھی ہما مردم جو پیپلز پارٹی ءِ توکا روگ ءَ تا آیانا بھی وتی ایکٹیویٹی کم کت کہ ہمودا چہ سگنل نہ آیگ ءَ تا، گرین سگنل جو گوشگ بی اے ملک ءِ توکا آ گرین سگنل نہ ملنت۔ تو ادا چہ جو ہستے معاملات خراب بیتا، چو ما تئی گونا گپ جا کہ بلاول بھٹو ءَ بھی ادا اسٹیبلشمنٹ ءِ گونا بازیں اچھے ایکٹیویٹی بیتگا کہ بلاول بھٹو ءَ بھی جو ہستے یک ڈسپیوٹ پیدا کو، زرداری صاحب جب ڈنا آیا تو آئی وتی دورہ ختم کو آتکا، تو اے بنیادی وجہ است۔ اے وقت ءِ توکا بچار نون لیگ فی الحال تو آن بورڈ ہے کہ اے ٹیم ءِ توکا اور آئی ءَ ہمیں گوشگ دیگ ءَ کہ پیپلز پارٹی ءَ کہ تو سندھ تک محدود بہ بی کہ سندھ ءَ چہ ڈن تو درمیان، لیکن چونکہ پیپلز پارٹی ءَ یک کمپین ءَ اللہ کہ ما بھئی، بلوچستان اور اے کے پی کے اور اے جو سدرن پنجاب ءِ یا پنجاب ءِ جو علاقہ ہستا، اودا ما رواں اور وہ ظاہر ہے چیلنج داتی۔ تو انی بھی گندگا ہے کہ نون لیگ خاص کر سندھ ءِ توکا پیپلز پارٹی ءِ جو مردم آں یا جو حریف آں یا جی ڈی اے، آئی ءَ زیادہ ایکٹیو کنگ ءَ۔ تو ادا چہ ہما جو حلقے آں، آیانا جو استے یک حسابی ءَ شٹ اپ کال ءَ داتا پاکستان پیپلز پارٹی ءَ کہ پرانی تنخواہ ءِ سرا کار بکن۔ اگر پرانی تنخواہ ءِ سرا تو کار کنے تو جو استے قابل قبول ہے، باقی تئی مینڈیٹ ہمیش سندھ ءِ، ادا چہ ڈن در میا۔ تو سعید صاحب، انچو کہ جی ڈی اے، ایم کیو ایم، نون لیگ جو استیں یکے پیج سرا اتکا اتحادے جوڑ کنگا، شما سرپد بے کہ اوورآل سندھ ءَ پیپلز پارٹی ءَ اے جماعت کہ استیں ٹف ٹائم دات کت کناں یا پیپلز پارٹی ءِ مینڈیٹ یا اکثریت ہما وڑا برقرار بی؟ بچا، پیپلز پارٹی ءِ خلاف شروع ءَ چہ اے پارٹی ہور بیتگ۔ اے نوکیں ہبرے نہ۔ جی ڈی اے اصل ءَ پاکستان پیپلز پارٹی ءَ ما سمجھاں سندھ ءِ توکا اپوزیشن ہی نیست۔ ہمینچو انی شما بچارے گھوٹکی ءِ مہر ءَ، اے شروع ءَ چہ اسٹیبلشمنٹ ءِ گونا بیتگاں اور اے ہمیشہ پیپلز پارٹی ءِ خلاف بیتگاں، لیکن اے بھی پیپلز پارٹی ءَ آتکگاں۔ اچھا، چوشیں الیکٹیبلز جو استاں نا، آ درو پیپلز پارٹی ءِ توکا آں، انٹیریئر سندھ ءَ۔ اچھا، کراچی ءِ توکا اگر ہمیں نون لیگ اور اگر ایم کیو ایم ءِ سیٹ ایڈجسٹمنٹ بی اور جے یو آئی ءِ، تو ما سمجھا کہ آیانا چیزے گین بیتا، لیکن پیپلز پارٹی ءَ جو حلقہ بندی بیتا نا، اور ایشی توکا ما نہ سمجھا کہ پیپلز پارٹی ویسے بھی کراچی توکا پچو سیٹ آئی ءَ نہ بیتگا، ہمیں چارے پنچے سیٹ بیتگا، شروع ءَ دو سیٹ بیتگا، ملیر نہ لیاری ءَ، انی آئی ءَ کمو جو استے بلدیہ ٹاؤن اور اے ملیر ءِ جو مضافات آں، اودا جو پختون علاقے آں، اودا گین کتگا۔ تو ادا اگر فائدہ اگر ما سمجھاں، جو استے پیپلز پارٹی ءَ سچ کراچی توکا نہیں، لیکن سندھ توکا بھی انی انگا تک مارا نومبر اینڈ تک چارگ کپی کہ صورتحال کجا نیمگا رو۔ ٹھیک ہے، باز باز منت واریں سعید سربازی صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ من چاروک، کراچی پریس کلب صاحب، سینئر صحافی سعید سربازی صاحب موجودہ صورتحال سرا خاص طور پر گوستگیں روچاں نجی ٹی وی ءَ زرداری صاحب ءِ انٹرویو ءُ پہ دومی نیمگا بلاول بھٹو زرداری صاحب ءِ بیانیہ کہ کوہنیں سیاستدان کہ استاں آ دستکش بہ باں ءُ نوکیں نیو جنریشن ءَ کہ استیں موقع دیگ بی۔ بلے بلاول بھٹو زرداری صاحب ءِ ءُ آصف علی زرداری صاحب ءِ کہ استیں بیانیہ استیں آئی توکا تضاد گندگ بوگا ایں۔ چونکہ آصف علی زرداری صاحب ءَ گوشتگ کہ ما سے پی پی والا، پی پی والا چیئرمین آں ءُ چار ءَ، بلکیں بلاول بھٹو زرداری صاحب کہ استیں سی پی پی، سے والا پی پی ءِ چیئرمین ایں۔ بنیادی طور آئی گوشگ ہمیش ایں کہ ٹکٹ کہ استیں تقسیم کنگ ءِ ذمہ داری منی گورا ایں یا سربراہ منا، بلاول بھٹو زرداری ہم من ٹکٹ دیاں۔ چونکہ آصف علی زرداری صاحب کہ استیں بازیں معاملاتاں دور چاری تو آ نہ لوٹی کہ ایدگہ سیاسی جماعت کہ استیں آئی چی دور بباں، آؤکیں وھداں پدا انچیں مشکلیں حالات کاں، چونکہ عمران خان صاحب ءَ درستیں پارٹیانی واسطہ پیدا کتگاں۔ آ زرداری صاحب کہ استیں آئی ءَ باز ٹارگٹ کتا، مولانا فضل الرحمان صاحب یا نون لیگ کہ استیں درستاں گیش عمران خان ءِ سرکار ءِ ٹارگٹ بوتا، بازیں کیسز جوڑ کنگ بوتگاں۔ نواز شریف کہ استیں ڈنا شتا، شہباز شریف صاحب ءِ سرا بازیں کیسز بوتگاں، مسلم لیگ نون ءِ رہنمانی سرا بازیں کیسز بوتگاں۔ تو اے بیانیہ کہ استیں چہ وڑا متضاد بیائے دوں یکے پیج سرا ءُ پاکستان پیپلز پارٹی چہ وڑا اکثریت گیا آؤکیں الیکشن ءَ۔ بمے دانکا مراگش ءِ وھد پاس ہلاس بوتا، من الطاف بلوچ ءَ رضا بدے، اللہ ءِ باہوٹ۔